خیبر پختونخوا ءِ دمگ شانگلہ ءَ چینی انجینئر ءِ سرا وت کش ارش ءَ ہواریں 10 ءَ چہ گیش ناشرکار ءُ آہانی سہولتکار دزگیر کنگ بیتگ۔ سی ٹی ڈی بنشون ءِ ردا ارش ءَ کمانڈر ءُ ناشرکار ہوار نیٹ ورک ءِ کالعدم تنظیم ٹی ٹی پی ءَ چہ سیادی ایں۔ وت کش ارشکار ءِ موبائل سم ءِ کمک ءَ چہ ناشرکار ءُ سہولتکار دزگیر کنگ بیتگ اَنت۔ سروزیر پنجاب مریم نواز ءَ گوشتگ کہ ناشرکاری ءَ ہواریں مردماں ہچ وڑیں رعایت ءِ حقدار نیاں۔ تفصیلات ءِ ردا سروزیر پنجاب مریم نواز ءَ گوشتگ کہ شانگلہ ارش ءَ ہواریں مردمانی دزگیری ءِ سرا سیکورٹی فورسز ءَ خراج تحسین پیش کنیں۔ مریم نواز ءَ گوشتگ کہ ناشرکاری ءَ ہواریں مردم بکشگ نہ باں، ناشرکاراں ءُ آہاں آسراتی دئیوکیں مردماں گڈی آسر ءَ سر کنگ باں۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ہپتگ ءِ یک روچ ءُ عید ءِ درگت ءَ بانی پی ٹی I Tehreek انصاف ءُ آئی ءِ لوگی بشرا بی بی ءِ گند ءُ نند کنائینگ ءِ فرمان داتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بشرا بی بی بنی گالہ سب جیل ءَ چہ اڈیالہ جیل منتقلی ءُ بانی پی ٹی I ءَ چہ گند ءُ نند ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ آمید گس ءَ ریمارکس داتگ کہ سرکار کسے ءِ ذاتی پراپرٹی ءَ سب جوڑ کت نہ کنت۔ کمیونٹی ہمے سرپد بہ بیت کہ بنی گالہ قید کتگ ءُ بازیں مزنیں جرات کنگ ءَ انت۔ جسٹس میاں گل حسن ءَ گوشتگ کہ شما لوٹ ایت کہ رول آف لاء انڈیکس صفر ءِ سرا برو۔ آمید گس ءَ آیوکیں سماعت ءِ دلائل طلب کنان ءَ کیس ءِ بے جاریں مدت داں معطل داشتگ۔ دنیا ءِ آلودہ ترین شہرانی تہا مروچی کراچی ششمی نمبر ءِ سر ایں۔ ایئر کوالٹی انڈیکس ءِ ردا کراچی ءِ فضائی معیار جان سلامتی ءِ واستہ نگیگ ایں۔ ایئر کوالٹی انڈیکس ءِ ردا آلودہ ترین شہرانی تہا لاہور ہپتمی نمبر ءَ ایں۔ اودا ایئر کوالٹی انڈیکس 154 ریکارڈ کنگ بوتگ، چوشکہ کراچی 155۔ ہمے وڑا دنیا ءِ آلودہ ترین شہر ءَ دہلی 180 ایئر کوالٹی انڈیکس ءَ گوں اولی نمبر ءَ۔ زانگ بہ بیت 151 ءَ چہ 200 انڈیکس مضر ایں، 201 ءَ چہ 300 انتہائی مضر، 301 ءَ چہ برز ہترناک آلودگی ایں۔ وزیر خوراک ءُ آبپاشی سندھ جام خان شورو ءِ ردا دریائے سندھ ءِ کوٹری بیراج ءِ دمگ ءَ آپ ءِ تہا T D S, total dissolve solid ودی بوہگ ءَ، چریشی ءِ سبب ءَ آپ زہریلا بوہگ ءَ اِنت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ حیدرآباد ءِ شہریانی سرا خطرہ گردگ ءَ، اگاں آپ ءَ لاڑ بہ بدیے گڑا اے آپ ساپ بوہگ ءَ نیاں۔ وزیر خوراک ءُ آبپاشی سندھ جام خان شورو ءِ ردا ارسا ءِ گوشگ ایں کہ سندھ ءَ آپ دیگ بوگ ءَ ایں، سکھر بیراج ءَ چہ گیشیں آپ یل دیگ ءَ ایں، دانکہ انچیں کجام ہم وئیلے پیش مہ بیت۔ 2005 ءَ ہم آپ زہریلا بوگ ءِ سبب ءَ بازیں مردم بیران بیتگ۔ کراچی، لاہور، پشاور، کوئٹہ، اسلام آباد، راولپنڈی ءَ 10 لکھ ہول سیلرز، ڈیلرز ءُ ریٹیلرز ءَ ٹیکس نیٹ ءَ آرگ ءِ واستہ رجسٹریشن مروچیگ ءَ چہ بندات بیت۔ دکانداراں ٹیکس نیٹ ءَ آرگ ءِ واستہ تاجر دوست اسکیم ءِ تحت رجسٹریشن 30 اپریل ءَ داں برجاہ بیت، چوشکہ ٹیکس وصولی 1 جولائی ءَ چہ بندات بیت۔ پاکستان ریلوے ءَ جہمندی کوارٹر ءَ کرایہ ءِ سرا دیگ ءِ ہلاپ آپریشن ءِ فیصلہ کتگ۔ پاکستان ریلوے ءَ تیوگیں ملک ءَ ریلوے کوارٹر ءَ وتی نام ءَ الاٹ کنان ءَ آہاں گیشتر لس مہلوک ءَ کرایہ ءِ سرا دئیوکیں ریلوے افسر ءُ ملازمین ءِ ہلاف مزنیں آپریشن بندات کنگ ءِ فیصلہ۔ انچیں درستیں افسران ءُ ملازمین ءِ لڑ تیار کنگ بیتگ۔ آیوکیں ہپتگ ءَ درستیں ریلوے کالونی ءُ کوٹیانی پٹ ءُ پول کنگ ءِ بندات کنگ بوگ ءَ اِنت۔ محکمہ موسمیات ءَ کراچی ءِ گڈی روچگانی نیام ءَ گرمی ءِ ترندی گیش ودی بوگ ءِ گمان پدر کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ آیوکیں روچاں موسم گرم ءُ ہشک بوگ ءِ گمان اِنت۔ 7 ءُ 8 اپریل ءَ درجہ حرارت 36 ءَ بگر داں 38 ڈگری سینٹی گریڈ داں شت کنت۔ محکمہ موسمیات ءَ اے ہم گوشتگ کہ عید ءِ روچ ءَ زری گواتانی بحال بوگ ءَ چہ گرمی ءِ شدت ءَ کمی ءِ امیت اِنت۔ تیوگیں ملک ءَ یوم شہادت حضرت علی رضی اللہ تعالی عنہ مروچی عقیدت ءُ احترام ءَ ہوار برجم دارگ بوگ ءَ اِنت۔ اسلام آباد، راولپنڈی ءُ پشاور ءَ یوم علی ءِ جلوس ہلاس بیتگ، جبکہ کراچی ءَ یوم علی ءِ جلوس روچ ءَ برآمد بیت۔ جلوس ءِ گزرگاہ کنٹینر ءَ گوں بند کنگ باں۔ جلوس ایم اے جناح روڈ، ریگل چوک، پریڈی اسٹریٹ ءَ چہ گوزان ءَ 7 بج ءَ حسینیہ ایرانیہ کھارادر ءَ ہلاس بیت۔ کراچی ءَ مروچی زامات رسول حیدر کرار حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ ءِ یوم شہادت ءِ جلوس ءِ درگت ءَ سیکیورٹی ءِ ترندیں گامگیج زورگ بیتگ اَنت۔ یوم حضرت علی ءِ جلوس ءِ راہ ءِ نیمگ ءَ آیوکیں راہاں کنٹینر ایر کنگ بیتگ۔ تاج کمپلیکس، ایمپریس مارکیٹ ءَ ہوار اے دگہ دمگاں ہم کنٹینر ایر کنگ بیتگ۔ سی سی ٹی وی کیمرہانی کمک ءَ چہ جلوس ءِ مانیٹرنگ ہم کنگ بیت۔ اے درگت ءَ نشتر پارک ءَ سہب ءَ 10 بج ءَ مجلس برجم دارگ بیتگ۔ 2 اپریل ءَ سینیٹ ءِ 30 سیٹانی سرا گچینکاری بیت۔ 18 امیدوار بلا مقابلہ گچین بیتگ اَنت، جبکہ سینیٹ گچینکاری ءِ واستہ 59 امیدوار ءِ نیام ءَ مقابلہ بیت۔ الیکشن شیڈیول ءِ ردا 29 جنرل، ہشت زالبول ءُ نو ٹیکنوکریٹ، علماء ءُ دو غیر مسلم سیٹانی سرا گچینکاری بیت۔ پنجاب ءَ سینیٹ گچینکاریانی تیاری سرجم کتگ۔ پنجاب اسمبلی ایوان ءَ پولنگ اسٹیشن قرار دیگ بیتگ۔ پولنگ باندا سہب ءِ 9 بج ءَ بندات بیت ءُ بیگہ ءِ 4 بج ءَ ہلاس بیت، جبکہ صوبائی الیکشن کمشنر اعجاز چوہان سینیٹ گچینکاری ءِ ریٹرننگ افسر ءِ ذمہ واری ءَ پیلو کنت۔ باندگیں روچ ءَ سینیٹ ءِ سئے کیٹیگریز ءِ واستہ گچینکاری باں، زالبولانی دو، ٹیکنوکریٹ ءِ دو ءُ یک اقلیتی نشست ءِ واستہ ووٹنگ بیت، جبکہ پنجاب ءَ جنرل نشستانی سرا ہپت سینیٹرز ءَ ابید مقابلہ گچین بیتگ اَنت۔ سرحدی معاہدہ ءِ تہا ہمک سال پاک چین سرحد ءَ 1 دسمبر ءَ چہ 31 مارچ داں بندات کنگ بیت۔ بارڈر حکام ءِ ردا سرحدی معاہدہ ءِ تہا سرد موسم برفباری ءِ سبب ءَ سرحدی آمد ءُ رفت بند کنگ بیت۔ اے نیام ءَ سرحد ءَ چہ پاک چین تجارتی ءُ سیاحتی چست ءُ ایر ہم بند باں۔ اسرائیل ءِ واستہ جاسوسی ءِ بہتام ءَ 10 مردم گوریچانی غزہ ءَ چہ دزگیر کنگ بیتگ۔ غزہ پولیس ءِ ردا دزگیر بوتگیں فلسطینی اتھارٹی ءِ جنرل انٹیلیجنس سروس ءِ افسر ءُ اہلکاراں آہاں دزگیر کنگ ءِ مول ءُ مراد مجاہدین ءِ راہ ءَ برانز ءُ غزہ ءَ ظلم ءُ زوراکی ودی کنگ اِنت۔ مروچی کاروبار ءِ بندات ءَ انٹر بینک ءَ ڈالر 10 پیسہ ارزان بیتگ۔ انٹر بینک ءَ ڈالر 10 پیسہ ارزان بوہان ءَ 277 کلدار 85 پیسہ بیتگ۔ گوستگیں بیپاری ہفتگ ءِ گڈسرا ڈالر 277 کلدار 95 پیسہ بیتگ۔ دومی نیمگ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی کاروبار ءِ مثبت رجحان گندگ بوگ ءَ اِنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس 208 پوائنٹس ءِ گیشی ءَ چہ 67,213 ءَ سر بیتگ، جبکہ گوستگیں کاروباری ہفتگ ءِ گڈسرا انڈیکس 67,005 پوائنٹس ءِ سرا بند بیتگ۔